अस्सलाम वालेकुम प्रोग्राम बाबाज सोनलुक नमुती कुंजुपस लखुरे सियाचन टाइम चाइने लिखा मंजूर नजर थोंसत मी जोना सलाम बेल्टम बिता सिला फतोसोची देंगो चनगुन दिपदुन प्रोग्राम सोमिनु ngaya se बाबाज फियाप सोनलुक यानी स्केच पे न खेरे ग्यूरी मन तगी तमछिर को निदान थोंचुस दिरी प्रोग्रामिनु बाबाज फियाप अदबी महासिन को लुक्सिंग प्रोग्रामी ड्रोनपा मेम्बियो शेस एल मिस्ट्रोक वजीर फिदा हुसैन माया खुरिफिया पोलत्रि से दोंग तमलंगु इदाला थोंचुखन वजी साबेरी अंचन छजे यान दिरी यान इंचिक शास नती प्रोग्राम ल तखन को बाबा से अदबी महासिन को लुक्सिनु तमचिर को थोंचुक पीफरी वजी सब चोक पगोल यान दो कसबियो बाबा से फिया पे शायरी थोसलु अदबी महासिन को लुक्सि यरिफिया बुची कसलियो सियाचन टाइम्स नाबे हनगा मी खदमत इनो वजीर फिदा हुसैन जुना सलाम पो बटन सोंशिक यले गसल कुन बाबास न जैसे खास गलुखियत पी बस्तिस का पुन जैसे खास गलुखियत पी रंगा मला दिरिंगा yang बाबास सोनलुक्स ना खेफिया पे सोनलुक्स मुतिक कुनी प्रोग्राम पो बटन लखुरे यति खदमत इनो हाजिर सों सजू बाबासी कलामी फन्नी महासिन कुनी इहाता बैत पो मुमकिन चिमेन जो खेफिया पे शायरी अजमत पो nam dun pathale madasi yot zefnare chanthap gamet ju जो wana jazabana babasi shairi khefyak pe de zerjoh po jo munfarid zerbi de andaz po kalami de taras kunju munfarid aslub po fikri de gehrayon खूबसूरत ख्यालात बुलंदियों तशबीहात कुन दोना यम्बो यम्बो तनजी आमेजिश यम्बो यक्सयजु कलामिंगनु और दे कलामी असराद हमगिरियों दो अलावा फसाहत ना बलागत ना सनायर ना बदाए बेशुमार फन्नी महासिन यजु दो अहाता ब्यायत को मुमकिन चिमेन जो फिर भी बाबासी शायरी अहली बेद अकीदत न दृश्य गानग्यासों से हुस्न तखय्युल न फनकाराना महारत देने मेंदोक सरचिंजू कि देबिंग न यत्पी मेंदोगी खुशबू न खुए रंग कुन्ना देबिंग नो ngadaang la dong थो सना देंग थन मना बाबा से शायरी गुलिस्तान पे थन मना ngadaang हैरान वत कि गे मेंदोक पोला त्रिबिया न लेहमगी गे मेंदोक पोबे रां पोला ngadaang siltah na lehmogi gobi जोख पोला जो ngadaang siltah na lehmogi zare लेकिन तंग गल खड़े जो तो बाबा से शायरी ख्यालात संबी लताफत रोज़मर्रा सफाई तर्ज अदाई शोखी कलामी निंखेर चंपो सलासत रवानी ना तरन्नुम ना मौसीकी दोंगला बाबा से कलामी खसूसियात का मदोनियत पिन फिक्री बुलंदी ना ख्यालात रिफअत बुलंद परवाजी नो बाबा सोखो दिरीन फन फ्याको सु ब्यू फमत जू ना आइंदा सु ब्यू में भी इम्कान मत फिर भी ना से मुख्तसर वैसे बाबा से शायरी खूबी फन्नी महासिन कुनिया मुख्तसर इदान ला जवाब जो पहला इंजो मतानत ना मजमून व बुलंद मतानत मजमून व बुलंदी ख्यालात जज्बात जो पहला महासिन पोइंजो जो यानी दि महासिन पोइनो आला दर्जी शायर पहचान पो मुजिन पो हाँ यो भी है कि खे मतानत मजमून कुन क्यों में दे जोख कुन दे चिबे से क्यों जब दे अंदाज पोना खे ख्यालात बुलंदियों चाम चाहिए जरूर आम शायर चिला दोंग मुमकिन चिखाम में वाना दिनो गासी उर्दू शोरा कुनी जिक्र ब्यामत जो बहरहाल गालिबी दे बारी नो गम हस्ती का असद किससे हो जुज मर्ग इलाज शमा हर रंग में जलती है सहर होने तक इकबाल कसल भी मज्जू कनाअत न कर आलम रंग बू में चमन और भी आशिया और भी है
متانت مضمون نه بلندی جذبات اینو بلتستان شورا کنیسی دن مارکون تام جلب مارکون سر بسجو که دونی مثال تو باید پو ممکن مشکل اینجو بالخصوص با عباس سی متانت مضمون نه بلندی جذبات اعلی نمونوں پیش بسد دیرینگ ده تعلیم یافتہ نہ ترقی دور پو بھی نصاب و عباسی دے متانت مضمون پنا بلندی جذبات دے مثال کن تھو سے انسان تنگ گلت جو کہ باباسی دے تخیل تو دے سے حساب کو خوب جگ سے مارکوں سر بسد جو بلندیوں سر بسد دے بھی دے ہوں مدان لا دے ngati fikre na rasa de thon mayet po mumkin men yu nga babasi matanat mazmun wa bulandi jazbat bari no sher chingi sum kasal jabet ju babasi kasal bi ngju tsokh namazin soh nasi zerf khuda ni ali sat sula kwa yot nare mat hosana ni ali dibi تشریف پنگا انے یہ موقع بھی بین جو دیبین نو عباس سے لفظ کسل بیوس کہ سل علی مد حسنا استدخا اگر کوئی سنایت نارے دولا یوچا چھت یا دون آگے یامت پین واندو چین دبانا چوخ نماز ان سوخ نسی ظرف خدا گیانی دو انجو عباسی متانت مضمون بلندی جذبات یا ملسل کسل بیوت جو بیسے قبلہ نماز نیم پو علین نول زخصیت ملپا حقی ان قبلہ وجہ اللہ علیس کیا کعبہ اننا چی نیس نیم پو قبلہ نما بیسیت قبلہ نما پو چین کولو سوی چکت پین دے سویو مدان سی او ری گوئے کھر کھوسی یہ سویو سی قبلو تنمین مدان او سمندر انکھر کھوسی یہ قبلو یانگ ہے دنیا مشرق انکر خوسی دس قبلہ نمای سوی سے قبلہ مغرب انکر شمال انکر جنوب انکر یہ کنارے خوسی قبلہ تنمی وانا با عباس کسال بھی انسیوت نیس نہیں پچین دے قبلہ نمای سوی توخ کوئی نا یہ کرنے نیس نہیں پو علی رو اللہ زخ سید پین نیس نہیں پو قبلہ نمای بیسے علی رو اللہ زخ سید پین دو چار زخصیت پین ناسی زبانا حقی ان قبلہ وجہ اللہ علیس کیا کعبہ اننا اصلی قبلو وجہ اللہ پو ان خدا یخدون پو مولا علی القابات کنی نچک پو وجہ اللہ یانا مولا علی اصلی قبلو مولا علی کعبہ قبلہ دے بھری سونفین علی دے انسکیانا کعبہ قبلہ سونفین علی وجہ سے ہے کعبہ قبلہ سونفین یعنی علی اس کیا کعبہ اننا علی دے کعبو بھی نسکیانا علی برکل علی وجہ سے ہا دے کعبو قبلہ سو لے کسل سمبا بھی سیدھا سمبا اتخن کو نیسی متانت مضمون نا بلندی جذباتی دو پیسنا جیجیس یدہ جو یا ملسلہ کسل بھی مجھو علی استدکو قرآن انسو دوسینا صرفہ قرآن بید تنیختی کاربیسے ناناس نیمیخ سرچی زرفشان لیک اصل قرآن کو خدای کلامین جو معمولی کتاب چیمین خدا سی پھبستا فی خدای کلامین وانا دیق قرآن کو لا مدان لا نام کو نیتنا جو لا لحاب بسی یغزرین کل لغبت حق واقو بینو رگول سحمدو پرگوس بونچاس کن سحمدو پرگوس وزیح دو پرگوس ضرب واقو بینو آداب ہی ضرب گوس کانے مزر کامور کیان سے مزر دو قرآن نی کلام اللہ وانا بابا سے کسل بیمت علی استد کو قرآن یعنی دیوی تشریف پنگا انے موقع بھی بجو یعنی علی استد کو چین جو قرآن زره دین بلندی علی استد کو قرآن زر بھی دنیا یہ گئے شاعر چیئے سے ذریعے جو یو چوخ پو توسنی علی استد کو خدا خوان چوخ سوائے ہے بیسن
اما علی رسترق پنا حق هم میگیر بی شیبس شیبس دوسا و عباسی انتهایی بلندی جذبات دیبی تشریف و تانگلا دو لمبا وجود دو آنے وقت پہ نونا جواب وجود اسے یعنی صرف نادین مثال اینجا به اینجو یو تخبو کابین وجه الله اسکیسه تب حق دی حلا آبرو کفری اخدونی کانا چده آب علیف کو بیبس آب علیف کو بیبی نچی سنفینده و دیبی تشریف و اومنانگا سی ایدان لا جواب هنجو یو تخبو کسل بی موجو یعمل سچگلا خوان تخص خدا صفات نچان بیسپونی علی یعنی قرآن بطن معنی احکام بیسپونی علی یعنی دنیای نو تنی مثال چیمت خدا سی خوان تخبو خوان تخ خدا سی خدای نو چیز ورنه صفات نچان اما خدای نو دی صفات کو خداوند عالم نو مت بیمت دیگا ما خداوند عالمی سے علی لشدش وانا دین جیجیکس بلندی جذبات و متانت مضمون چگار یو جو مت پیجو دوسرا محاکات زرجو کلام خوبی انو ناچک پلجو یا معاملہ بندی جذبات نگاری شاعری اور مصوری یعنی محاکات دول زبنجو کی منظر چگی الفاظ نو نقشہ کشی بجو یعنی ندان لا مگلن لا ده منظر پو چک ندان لا تھوت دو زبان ها قدرت یت پو زبان ها یا کنٹرول یت پو زبان ماہر کلمت پا ده محاکات پو گوامت جو تو باباسی سی دے بارنگ نو کسل بیوجو بان برن مرحب تھنگ او ما نفچس تا سے چوسے یعنی چام سے خوبصورت منظر نگاری بسجو بان برن مرحب تھنگ او ما نفچس تا سے چوسے یہاں ذوالفقار یخلوغی کھا صورت پو لاکھوے میں بیست دو انجو نا مطلب مختصر بسے ادان لو جواب انجو یا دوی فری تیسرو جو حسن ترکیب خوبی استعارہ یعنی چیز ہے خوبصورت انداز چگی نو دے نتی تملون مثال کن شعری نو جک چکست زربولا دول زبنجو حسن ترکیب خوبی استعارہ و لطف تشبیح دی خصوم پنگا سی دی خوبی خصوم پنگا چک بسی جو چاہتا ورنہ دیو یا موضوع پلے لمبا یت بخری وانا اکثر اشعار اینو دی خوبی چھانکو متصل اونگت جو گاخ پرے چک لیحمو زرجوخ سوحنا لیحمو انداشیها اولا سنی پرم چھت نارے دولو حسن بیان درجو دیوی بارینو نا باباسی جابت جو مثال چی سر نخیو چوخ سونس زمس مہر نبوت پا علی یعنی دیوی نو سر نخیو مثال انکیوں ست مہر نبوت پا علی چی چوخ سونس زمس سر نخیو چوخ پا معنی شرف المکان بالمکین یہ کا بیرد اگلا خوبی جو پھپتی زرد جو پھپتی شاعر اگر کو کمال کھری شعری نو کھولا دستراسیتنا شعری خوبیوں کھولا شستنا دیوی نو کھوسی مضمون لطف پو دوبالا بیالا قسم چیگی پھپتی دول زرجو کی وقت نا مناسب حالی ہا کھوسی پرے کسل بیمون وقت نا حالی مناسبہ دیہا وانا دولا پھپتی زرجو باباسی کسل بیمون یعنی تشبیه چی کمت چی ندسه یعنی دوی نو چن چی مزاح صدو وجو دوی باری نو باباس کسل بیمون جو هیاغی کو کور پی مرحب دون
تانگ نو خونکوبن آنسه خدای سینگه بیونسه نا رگی لب مت بچن شوب است یعنی دیبین نو هیاغی گو کرفی مرحب جو یعنی مرحبی گو هیاغی قطی جانور کنین گو شوی پوگا پیسا نه هیاقین جو دو یو پھپتین جو ایچک پو صدق محاورہ صفائی زبان و سادگی بیان یعنی لحمو شاعر چی لئی خوبصورتی ها خوشی محاوروں کھری شعر کنینو خو استعمال بت اعلیٰ شعر کنینو مضمون کنینو محاورہ جتنا زیادہ استعمال بھی اس پہ حساب سے ہا یہ حساب پہ ہا کوئی شعر پو لحمو وجو دیبینو مضمون پوسا جاندار دو پگوس طرز بیان پوسا ضرب جوخ پوسا شاندار دو پگوس جو دیبینو یعنی اردو مرزا غالب اشعار کنینو دیبی لحمو مثال کن توجہ لیکن بلتینو باباس دی لینینو ملک الشعراء کھری پھیاقو یکتا انجو یا تازگی بیان و ندرت مضمون دیو اینو جو یا محاورات نظر بن امثال کن دن یمبو یمبو سلاست روانی عمدہ بیان اعلیٰ نمونہ بابا سے کلام کنی نیت جو دینو نانا چکنی سیمت پا جواب احمد جو یدا رینچن کنی رین یک پینگ اسپینگ سونگ دین رینمت پھچت ستون سونگ مچت لک سونگ ngala یانچا پھڑی انسو میچی گی رول میبیازا دنیا دنگ دنس علی پھیاقو علی نا خوی بوچونگ مت نا دنیا پو گاما ویران بت نا یداللہ صفت کن کون لا فلاق پی کھا زرک ام مسنگ نقپو میچون لا نا ٹھوبنگ لق پیس کرد یچک پو شوخی کلام اور رندی مضمون زرجو اے خوبی چک پو کلام پو شوخ اور رندانہ بعض اوقات شعر حسن نی باعث وجو دی قسم مضمون کن عام طور زاہد نا واعظ کن لا جرگت بیسے کن لا تنز بیسے زرجو مطرب نا ساقی نغمہ دوئی تحسین نو زرجو دے بھی باری نو باباسی کسل بھی وجو شراب عشق مولا تھونس چپو نا غرسینا یمبو رروسون سے دیچے نالوس دینے نشے دینے چھانچی نا دینے نی آنگو پہلا من می دے انگولا سکیا چک نا پہلا من می بلبیس پولا دے انگولا غرسی زبینجو نی مولاي عشق دے شراب پو نی آنگو غرسی نا یمبو ngala min sa chapo جو do si ngachi son se yo zabana araroson se dine de che ngalus na daksan thone byak po sharabi si chibe in na ko raros bein ni ango se garsine yambo min phi molai de galuk si de champo si daksan thone byak po nga raroson se na kafri thoppo gama جو ya ngazeren yut wana du dene nashena dene chanchi in su molavi ni khoji galuk si de champo wana yotsokpo wa izla jargat bese tanazi de fansiyot wa basi ya kalam chino dunia di strinjango strinyul dare so loksayan thonse جو ali met pa thachum khan la kola met anchina spianchi پیانچی آخری نادین تا مختصر بسو جابت جو صدق محاورہ صفائی بیان و سادگی بیان جو لحم شاعری سب سے بڑی خوبیوں صدق محاورہ محاورو صحیح سے ضربہ اور صفائی زبان و بیان ہے زبان و بیان کو صاف ستھرا ویسے سلکھش میچھت پہ ویسے مواد لحم ویسے زبان لحم شعر لحم مضمون ہی متپا لحم شعر میگوین اور لحم ضرب زبان انداز بیان کو دی خوبیوں مسکوین برابر شارکت وانا شاندار طرزی باباسی زرجوخ مادر هم مدان لا
दुनिया गा शायर ची नुदने अंदाज चंगलान थोमत वाना देवी बारिंग नो जाबे से कसल भी से जु बाबा से जु nga yadullahi sifat po kong la flakpi kha zero am masning nakpo mi chongla nga thobing lakpes koret ya malsala baba se kasal bi ngajjo ida rinchan kune rin yak ping esping song dine rinmet phachat stong song machat lak song ngala yancha phadin yo chokpo ya malsala kasal bi ngajjo michi gi rolla mi byaza दुनिया दिन डांस अली फ्यापो अली ना खोए बुचो मेत ना दुनिया को गामा वेरान ina ju babasi kuri kalam kun biya fu ju kuri ashar kun biya fu ilm uruzi fablen kun la tam tes nas dawilu siyanchi kasal jo وباس فياقو علم أروسنا علم بدي كوري فياقو ماهرين سوجو دي علوم غاما خان كسل بن سيد بن سوك या उरुसी नो खोए फ्यापोसी खोए पूरा कलाम इनु ना शेर चिक्सा बाहर इन्ना बाहर बियों से met pinjo jo पूरा कलाम गामा बाहर इनु नाजो met pinjo यो चोपो elme badi inu elme badi kusum nisiyaju chik pola ya sunate lafzi zarat chik pola sunate manwi zarjo तो बाबा सुनते मानवी बादशाह इंद्रमियो ngati chogo ya adib kun ngati nuqat kun baltis kadi gama sezebinju बाबा सुनते मानवी बादशाह इंद्र यानी सुनते मानवी नो बाबा सिसी हेरा कुन मारी कौन सर्विस जो ना सिंगारी शोभो भी नो सुनते मानवी कोई 62 अक़साम बिसजू देनो इदासी तफसीली अगर तस नारे दे नमोजिन वजू कि बाबा सी दे 62 खूबी गा दे कुसुम गामी नुगा बाबा सी या कलाम कुन या दोंगी मिसाल nasi miniyaju ya deino idasi tasnare patawaju tadju gamat siriha zirbana dunga ma gamat ju basak चीज po तो इधंगा आमासी दे मुस्तासनारे की बाबासी ची अजीब गरीब मारिको ट्रे बसियत जरबो सुनते मानवी नो या इधंगा दे नो पता वजू आज जो थरमो खुदाई पारिश yeri anje sheze wazir sahab yele kasal kun during programming ऐसी babasi fia pe शायरी thosluk na fani mahasin kun luk sing wazir fia pulatri se don tamnan kun nidan la thonchus omi programming ऐसी babasi fia pe ashar kun दवंगती माशरी का खोर कार का चाम च असरअंदाज सो जरबे लुक सिन वजीर फिया पुलत्रे से दोन तमनन को निदान ल थोंचुकन इतान जमात अजु छनमो ngayala izin shazibus yaju khudai फकरिंग